ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. بۈگۈن يەنە ستۇدىيىمىزدا ئىستانبۇلدا ياشاۋاتقان ھۆرمەتلىك جامائەت ئەربابىمىز ئابدۇقادىر ياپچان ئاكىمىز بار. ئالدى بىلەن ئۆزىگە خوش كەلدىڭىز دەيمىز. قانداق ئەھۋالدا، سالامەتمۇ؟ ۋەئەلەيكۇم سالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى سۆھبەت ماۋزۇمىز بولسا، ۋەتىنىمىزنى ئىشغال قىلىپ تۇرۇۋاتقان مەيلى ھۆكۈمەت دائىرىلىرى بولسۇن، مەيلى خىتاي پۇقرالىرى بولسۇن، ۋەتىنىمىزدە ياشاۋاتقان بۇ خىتايلارنىڭكى ئۆزىنى مەن مۇشۇ يەرلىك، يەنى شىنجاڭلىق ياكى ئاقسۇ، قەشقەر، نەدە بولسا شۇ يەردە ئۆزىنى مەن مۇشۇ يەرلىك دېگەن، دەۋاتقان بۇ ھەقتىكى سۆزلىرىگە، دەۋاسىغا، بۇنىڭغا قانداق قارىشىمىز كېرەك، بۇنىڭ بىر ئىلمىي ئاساسى بارمۇ يوقمۇ دېگەندەك بۇ ماۋزۇلاردا ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنىڭكى پىكرىنى، كۆز قاراشلىرىنى ئالىمىز. بۇ ھەقتە قانداق قارايسىلەر؟ السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. خىتاي مۇشۇ يېقىننىڭ مابەينىدە، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندا خىتاي ئىشغالچى تاجاۋۇزچىلىرىغا قارشى بارىن جىھادىي ھەرىكىتى ئېلىپ بېرىلغاندىن كېيىن، خىتاي كۆچمەنلىرىنىڭ شەرقىي تۈركىستانغا ئېقىپ كېلىشى ۋە بۇنىڭغا كەڭ دەرىجىدە شەرقىي تۈركىستانغا يەرلىشىشى سىياسىتىنى يولغا قويۇپ، بۇنىڭغا كەڭ يول ئېچىپ بېرىپ خىتاي. ۋە خىتاي تاجاۋۇزچىلار بۇنى سىلەر مۇشۇ يەرلىك دەڭلار. بىز شىنجاڭلىق. نەدە ياشىغان بولساڭ شۇ يەرلىك دەڭلار. دەپ شۇ يەرلىك، يەنى شەرقىي تۈركىستان نامى بىلەنچۇ، ئاتالمىش شىنجاڭ نامى بىلەنچۇ ئەڭكىت توشقۇرىدىغان ھالەت شەكىللەندى. خىتايلار مەن شىنجاڭلىق دەيدۇ. بىز بۇنىڭغا ئىلمىي نۇقتىدىن بىر مىللەتنىڭ بىر جۇغراپىيىدە ياشىغانلىقىنى ئىسپاتلايدىغان تۆت ئامىلى بار. تۆت ئامىلنىڭ بىرىنچىسى، تارىختىن بېرى شۇ يەردە تۇغۇلغان، شۇ يەردە ياشىغان بولۇشى لازىم. ئىككىنچىسى، تىلى بولۇشى لازىم. يېزىقى بولۇشى لازىم، مەدەنىيىتى بولۇشى لازىم. مۇشۇ تۆت نەرسىنى. ئېنىڭچە تۇغۇلۇش، تارىختىن شۇ يەردە ياشىغان ۋە تۇغۇلغان بولۇشى شەرت. ئۆزىگە مۇستەقىل تىلى بولۇشى لازىم، شەرت. يېزىقى بولۇشى، مەدەنىيىتى بولۇشى لازىم. خوش، خىتايدىن بۇنى سوراپ باققىلى سەندە بارمۇ؟ شەرقىي تۈركىستان خەلقىنى مەدەنىيەت ۋە ئىلىم-پەن، بارلىق ساھەلەردە، ئىجتىمائىي مۇناسىۋەت، ئەخلاق، ئەقىدە، دىن قاتارلىق نەرسىلەردە شەرقىي تۈركىستان خەلقى بىلەن بىر يەردە ئوخشاشلىقىڭ بارمۇ سېنىڭ؟ نېمىگە ئاساسەن دەيسىز بۇنى؟ مىسال، خىتايلار، بىز ئۆتكەندە نېمىلدىمۇ سۆزلىدۇق. بۇنى مۇقىم بىر پروگرامما قىلىپ توختىلىشنى مۇۋاپىق كۆردۈم مەن. ھەر بىر تېمىنى. بۇرۇن يىغىپ، ئۇ تەرەپ، بۇ تەرەپ، ئومۇمىي ساھەدىن سۆزلىگەن بولساممۇ، ئەمما بۇ ھەر بىر تېمىدا ئەمەس. شۇڭا بۇ تېمىنى خەلقىمغا، شەرقىي تۈركىستان خەلقىگە بىر قۇر كېڭەيتىپ، ئېچىپ بېرىشىم مۇۋاپىق دەپ قارىغانلىقىم ئۈچۈن، خوش. مەن بۇ ھەقتە تەييارلىق قىلىپ، مۇشۇ ھەقتە توختىلىپ ئۆتمەكچى بولۇپ، بۈگۈن بۇ يەرگە كېلىشىم. ئەمدى بىر مىللەتنىڭ، بىر خەلقنىڭ، بىر ئىنساننىڭ شۇ يەرلىك خەلققە، يەرلىك توپلۇمغا، يەرلىك جامائەتكە تەئەللۇق بولۇشنىڭ شەرتلىرى بۇ. خىتايدا بۇ شەرت بارمۇ؟ يوق. ھېچقاندىقى يوق. نورمالدا ئىلمىي نۇقتىدىن قارىساق، بىز ئىچكىرىگە چىرىپ، ما يۇرت مېنىڭكى، مەن كۇلىلىق، يا گۇاڭجۇلۇق، يا شاڭخەيلىك، يا يۈننەنلىك، يا ئىچكىرىنىڭ ھەر قايسى نەدە بولۇشىمىزدىن قەتئىينەزەر، شۇ يەردە ياشىغان بولساق، شۇ يەردە تۇرغان بولساق، بۇ يەر مەن مىيەلىك، مەن شۇ دېيەلمەيمىز ئەمدى. بىزنىڭ ۋىجدانىمىز يول قويمايدۇ ئەنە. بىر ۋىجدانىي جەھەتتىنمۇ يول قويمايدۇ ئادەم. قانداق بولاپ مەن شەرقىي تۈركىستاندىن كىرىپ، كۇلىغا چىرىپ، بىر مەزگىل ياشاپ، ھە، مەن مىشەلىك دېيىشنىڭ ئۆزىگە نورمال ئىنسانلىق. ھېچقانداق نەرسىدىن ئەمەس. نورماللىق، ئىنسانلىق، ۋىجدانىڭچۇ، ئەقىل، ھېچ نەرسە يول، ئەخلاق يول قويمايدۇ. خىتاينىڭ نومۇس قىلماي، ھە، مەنچۇ ئاقسۇلۇق، قەشقەرلىك دېگىۋالغىنىنىڭ ئۆزى بۇنىڭدىن نە ۋىجدان، نە ئەخلاق، نە نومۇس، نەچۇ ئىنسانغا تەۋە ھېچقانداق بىر نەرسىنىڭ يوقلۇقىنى ئىسپاتلايدۇ ئەمدى. ئەمەلىيەتتە شۇ، ئۈرۈمچى دېگەن گەپنى دېيەلمەيدۇ. سەن بۇ ئۈرۈمچى دېگەن گەپنى دېيەلمەي تۇرۇپ، مۇشۇ مەھەللىك بولامسەن، مۇشۇ يەرلىك بولامسەن؟ بىزنىڭ يېزىنىڭ ئىسىملىرىنىغۇ قەتئىي دېيەلمەيدىغۇ. ئۈرۈمچى، قەشقەر، خوتەن، ئاقسۇ، غۇلجا، قۇمۇل دېگەن گەپنىڭ ھېچقاندىقىنى دېيەلمەي تۇرۇپ، مەن بۇ يەرلىك دەيدۇ ئەمدى. بۇ ئاجايىپ ئېچىندۇرىدىغان ئىش ئەمدى. ئېنىڭدىن تاشقىرى بىز كۇلىغا چىرىپ، مەن مىشەلىك دېسەك، بىر خىتاي كېلىپ، ماڭا سەن نەلىك دېسە، بىز خاپا بولمايمىز ئەمدى. سەن نېمە، قانداق بولاپ بۇ يەرلىك بولاپ قالسا، بۇ كۇلىلىق بولاپ قالسا، بىزنىڭ يۇرتۇملۇق بولاپ قالسا دېسە، بىز خاپا بولمايمىز ئەمدى. خىتايغا سەن ما يۇرتلۇق ئەمەس دېگەن دېسە، كەچۈرۈپ سورايدۇ ئەمدى. بۇ دەرىجىدە خەلقىمىزنى بوزەك قىلىۋاتىدۇ. ئەخمەق كۆرۈپ، بوزەك كۆرۈپ، بۇنىڭ ئىگە-چاقىسى يوق كۆرۈۋاتىدۇ. سەن بۇ مىللەتنىڭ يېزىقىنى تېخى بىلمىسەڭ، تىلىنى تېخى بىلمىسەڭ، ئۆرپ-ئادىتىنى بىلمىسەڭ، مەدەنىيىتىنى بىلمىسەڭ، ئۇنىڭ ئاش-تامىقىنى تېخى بىلمىسەڭ، بۇ قانداق بولاپ بۇ شەرقىي تۈركىستانلىق بولىسەن؟ شەرقىي تۈركىستانلىق خىتاي بولمايدۇ. كۇلىلىق ئۇيغۇر بولمايدۇ. قازاق بولمايدۇ، قىرغىز بولمايدۇ، ئۆزبەك بولمايدۇ، تاجىك بولمايدۇ. بۇ قايتا-قايتا ئويلانسام ئاشۇ گەپلەرگىمۇ شۇ. 94-يىلى تۈرمىدە ياتسام، ئەسكەر نېمە دەيدۇ؟ بىر ئەسكەر، ئۇيغۇر ئەسكەر، ئۆگزىدە تۇرۇپ، ئاخشام بىر خىتاي بىلەن ئۇرۇشۇپ قالدىم، بىر خەنزۇ بىلەن، دەيدۇ. نېمە دەپ ئۇرۇشۇپ قالدىڭ، ھە؟ دېسەم، ئۇ گۇي مېنى يېڭى كەلگەن گۇيتە. بىزنى كۆزگە ئىلماي ئۇ ئىشقا، بۇ ئىشقا بۇرۇپ، مېنى تىللاۋاتىدۇ. ئاندىن چاپان سېلىشىپ ئۇرۇشۇپ قالدۇق. يەنە بىر خىتاي قوپۇپ، ۋاي، سەن بىز بىر يۇرتلۇق بولغاندىن كېيىن، ئۇمۇ ئاقسۇلۇق خىتايتى، خەنزۇتى. ھاي، ھاي دەپ مېنى ئاجراتتى، دەيدۇ. ئاش مېڭەم تۈرمىدە تۇرۇپ پارچىلىنىپ كەتتى. ھەي! دېدىم، تۈرمىدە. ئۇ ئۆگزىدە، مەن پەستە. بۇ نەدە ئاقسۇلۇق خىتاي بولامدۇ دۇنيادا؟ ئاقسۇلۇق خىتاي بولمايدۇ. كۇلىلىق ئۇيغۇر بولمايدۇ. بۇ ئاقسۇدا، ئاقسۇ خىتاينىڭ يۇرتى ئەمەس جۇمۇ. چاپاننى قوچاققا ئوخشاش كىيىۋالىدىكەنسىز، بىزنى ئۇقماي گەپ قىلامسىز؟ شۇنداق تەسىر قىلدىمۇ؟ ما خىتاينى. تېخى مەن يۇرتلۇقۇم دەپتۇ يا. بۇنىڭدا نەقەدەر نومۇسسىز، نەقەدەر پەس، نەقەدەر چوڭ ۋىجدانسىز بىر مەخلۇق ئىكەنلىكىنىڭ ئىسپاتى بۇ. ئەمسە سەن بۇ يەرلىككەنسەن، ئەمسە شۇ. مەن ئۆزۈم ياپچانلىق. ياپچانلىق دەپ باققىن دېسە دېيەلمەيدۇ خىتاي. غۇلجىلىق، ئۈرۈمچىلىك، قەشقەرلىك، يەكەنلىك، ئاقسۇلۇق، قاغىلىقلىق، بۆرتالالىق، ئالتايلىق دېگەن گەپنى دېيەلمەي تۇرۇپ مەن مۇشۇ دەيدۇ. ۋە سەن بۇ يەرلىك ئىكەنسەن، بۇ مىللەتنىڭ تىلىقىنى يا يېزىقىنى، مەھەللىسىنىڭ ئىسمىنى بىلمەي تۇرۇپ مۇشۇ يەرلىك بولامسەن سەن؟ ۋە سەن بۇ يەرلىك ئىكەنسەن، نېمە ئۈچۈن بىزنىڭ خەلقىمىزگە، بۇ نېمە ئۈچۈن خىتاي تىلىنى تاڭىسەن ئۇنداق بولسا؟ خىتاي. بىز ئۆتكەن دېدۇق، خىتاي دۇنيانىڭ قەيىرىگە بارسا، ئۆزىنىڭ شۇ بارغان يۇرتقا، دۆلەتكە بېرىپ، شۇ مىللەتنىڭ تىلىنى، يېزىقىنى، ئۆرپ-ئادىتىنى ئۆگىنىپ، ئېنىڭدىن كېيىن ياشايدۇ يا خىتاي. بىزنىڭ يۇرتقا كېلىپ، خىتاي بىزنىڭ تىلىمىز، مەدەنىيىتىمىز، ئۆرپ-ئادىتىمىز، دىنىمىزنى تېخى قوبۇل قىلىپ، ئېنىڭدىن كېيىن ياشاشنى باشلىما خىتاي. بىز يەرلىك تارىختىن بېرى ياشاپ كەلگەن خەلقنىڭ دىنى، تىلى، يېزىقى، ئۆرپ-ئادىتىنىڭ ھەممىسىنىچۇ يوق قىلىپ، خىتايلاشتۇرۇپ ياشايمىز ئەمدى. مېنىڭ قىلىۋالىمىز ئەمدى. ما مىللەتنى خىتاي قىلىۋېتىمىز دەيدۇ. شەرقىي تۈركىستان خەلقىنى، شەرقىي تۈركىستاندىكى ياشاۋاتقان ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبەك، تاجىك، تاتار قاتارلىق تۈركىي خەلقلەرنىڭ ھەممىسىنى قانداق قىلماقچى دېسە، خىتايغا ئايلاندۇرۇۋېتىمىز دەيدۇ. مۇشۇ پىلان بىلەن مېڭىۋاتىدۇ. بىزنىڭ ئەخمەق خەلقىمىز بىزگە قوش تىللىق مائارىپنى دەيدۇ. خىتاي تىلىنى بىلمىگەن نۇرغۇن ئادەم بار دۇنيادا، ئېنىڭدا ئالىي ياشايدۇ. ئىلىم، پەن، پەن تەرەققىيات ئېنىڭدىن يۇقىرى. مۇشۇ نەرسىنىڭ ھەممىسىچۇ، خەلقىمىزچۇ، ئاشۇنى قوبۇل قىلدى ئەمدى. ئاشۇنىڭ ھەممىسىنى خەلقىمىز قوبۇل قىلىپ، ئەمدى بۇنىڭ ئەكسىچە گەپ قىلغىلى بولمايدىغان ھالەتكە كەلتۈرۈپ قويدى. بولمىسا، بىز بۈگۈن دۇچ كېلىۋاتقان مەسىلىنىڭ بىرى بۇ. بىز ئاشۇ نېمىدىن، ئۈرۈمچى، 2009-7-ئاينىڭ 5-كۈنى ۋەقەسىدە خىتاي ھەپتىدىن كېيىن چىقىپ، بۇ چىقىپ كەتسۇن دەيدۇ. ئانىڭغا جاۋاب بەردىم ئەنە. بۈگۈن مۇشۇ مۇناسىۋەت بىلەن، ھەي، بىز نەگە چىقىپ كېتىمىز؟ ساڭا ئوخشاش مىيادىڭ دەپ يېتىۋالمايمىز بىز. نەگە چىقىپ كېتىمىز؟ ۋە سەن پاسپورت ئىشلەپ چەت ئەلگە ساياھەتكە چىققىنى قويمايۋاتىسەن. بۇ يەرلىك ئەمەس دەيسەن. بۇ چىكەتسۇن دەيسەن. بۇ بىزنىڭكى دەيسەن. ئاي، ئۆزەڭ تۈزگەن ئاتالمىش قانۇنۇڭغىمۇ ئەمەل قىلمايسەن بۇنىڭدا. بۇنى ئاي، ھەر بىر مەسىلىسىنى تەھلىل قىلىدىغان بولساق، شەرقىي تۈركىستان خەلقىنى ئادەم قاتارىدا كۆرمەيۋاتىدۇ. بىز ساڭا ئوخشاشچۇ، مېنىڭكى دەپ، خەقنىڭ يۇرتىنى مېنىڭكى دەپ تۇرۇۋالمايمىزكى. بىز چىقىپ كېتىلى، نەگە چىقىپ كېتىمىز؟ بىز كەلگەن يېرىمىزگە كېتىلىك. سەنمۇ كەلگەن يېرىڭگە كەت. بىزمۇ كەلگەن يېرىمىزگە كېتىلىك، كەلگەن يېرىمىزنى مانداق ئوتتۇرىدا قويساق خاپىلاشمايلى. مۇشتاڭلىمايلى. سەندە ئەقىل، ۋىجدان بولىدىغان بولسا، ئى خىتاي، مۇنداق دېيىشى. بىز كەلگەن يېرىمىزگە كېتىلى، سەنمۇ كەلگەن يېرىڭگە كەتسەڭ، مۇشۇ خاپىلىق تۈگەيدۇ يا. ھەممىمىز ئۆز يۇرتىمىزدا ياشىساق. مۇشۇ يەردە بىر نەرسە قىستۇرۇپ قوياي، مەن مۇشۇ ئۈرۈمچىدىكى، مەسىلەن، ئەمدى شۇ يەردىكى خىتاي ئوقۇغۇچىلار، شۇ ھەممە ئىچكىرىدىن كەلگەن خىتايلاردا ھەم كۆپىنچىسى ئاتا-ئانىلىرى شۇ يەردىن كېلىپ، شۇ يەردە تۇغۇلۇپ ئۆسكەن بولسىمۇ، شۇ ئۈرۈمچىدە ئوقۇتۇۋاتقان پۈتۈن مەكتەپلەردە خىتايلارغا دەرس قىلىپ ئۆتۈلگەن ۋاقتىدا، تارىختىن ئۆتكەن ۋاقتىدا، شۇ شىنجاڭ دەپ، ئۇلارنىڭ تەبىرى بويىچە، سۆزى بويىچە، شىنجاڭدا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ھەممىسىنى ئوتتۇرا ئاسىيادىن ئۇ يەر بۇ يەردىن ئېقىپ كەلگەن كۆچمەن خەلق بۇ. ئەسلى بۇ بىزنىڭ زېمىنىمىز دەپ بالىلىرىغا شۇنداق ئۆگىتىدۇ دەرستە، مەكتەپتە. بىزگە شۇ خىتاي، ئاشۇ مەھەللىمىزدىكى خىتايلار سۆزلەپ بەرگەندە ئەمدى. خىتايلارچۇ ئويناۋېتىپ، مەسىلەن، بىر مەھەللىدە بولغاندىكىن كىچىك ۋاقىتلىرىمىزدا بىزگە مۇئەللىم مۇنداق دېدى، سىلەر ئەسلى بۇ شىنجاڭلىق ئەمەسكەنسىلەر، باشقا يەردىن كەپتىكەنسىلەرغۇ سىلەر ئۆز ۋاقتىدا دەپ ئاشۇنداق دەرس ئۆتۈپتۇ-دە ئەمدى. بىزگە ئۇيغۇرلار مەكتەپ، ئەمەلىيەتتە دۆلەتتە بىر تۈزۈلگەن مەكتەپ، 5-يىللىق 5-سىنىپ، 3-يىللىق 3-سىنىپ، ئۇنىڭ خىتاي تىلىدا، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئۆتىدۇ ئەمدى. ئۆز ۋاقتىدىكى مەسىلىغۇ. ئاشۇ ۋاقتىدا خىتايلار شۇنداق دېگەنتى ئەمدى شۇ. كىچىك خىتايلار ئاشۇنداق ئۆگىتىدىغان گەپ ئەمدى سىڭدۈرىدىكەن-دە بۇ. بۇلار ئۇيغۇرلار دېگەن ئەسلى ئۇ يەر بۇ يەردىن ئېقىپ كەلگەن كۆچمەن خەلق بۇ. بىز بۇ يەرنىڭ ئەسلىي ئىگىلىرى بىزتۇق دەپ شۇنداق ئۆگىتىدىكەن دەرسى. قارا، شۇ قەدەر رەزىللىك بىلەن ئۇلار ئەۋلادلىرىنى شۇنداق تەربىيە. ئۇ، بىز ئورتا ئاسىيالىق، بىز ئورتا ئاسىيالىقىمىزنى تانمايمىز. خىتاي ئورتا ئاسىيالىق ئەمەسكى. بىز ئورتا ئاسىيا ئاشۇ شۇ. ئورتا ئاسىيانىڭ مەركىزى. بىز ئورتا ئاسىيالىق. بىز تارىختىن بېرى ئاشۇ يەرگە ياشاپ كەلدۇق. ھاياتىم جاۋاب بەردىم. ئەگەر سىزنىڭ ئاشۇ گېپىڭىز راست بولسا، ئۇششاق بالىلىرىغا ئۆتمەي، بىزدەك چوڭ بالىلار بىلەن دېيىشىڭ، سىز مۇشۇ كۆتەرمەڭ، بىز مۇشۇ كۆتەرمەيلى. ئىلىم ھەقىقەتكە مۇشۇ كۆتۈرۈش بىلەن ھەل بولمايدۇ. كۈچ بىلەن ھەل قىلىدىغان نەرسە ئەمەس ئۇ. ئىلىم ۋە ئەمەلىيەت، رېئاللىق بىلەنچۇ ئوتتۇرىدا قويساق، شۇنىڭغىچۇ ماقۇلغا كېلىش، بۇ ئىنساننىڭ ئىشى. سىزنىڭ كۆچۈپ كەلگەنلىكىڭىز ھەممە ئادەمگە ئېنىق ئەمدى. بالىڭىزمۇ بىلىدۇ. شۇڭا كۆچۈپ كەلگەنلىكىڭىز ئۈچۈن بىز كۆچۈپ كەلمىگەن، ماۋۇ كۆچۈپ كەلگەندە دەۋاتىسىز. شۇ ئۆزى، شۇ سۆزنىڭ ئۆزى سىزنىڭ كۆچۈپ كەلگەنلىكىڭىزنىڭ دەلىلى بولالايدۇ. ھۆججەت شۇ. داداڭدىن سوراپ باققىن ئۆزۈڭنىڭ نەلىكىنى دېگەن تۇغ ۋاقتىدا. ھە، داداڭدىن سوراپ باققىن دېسەڭ بولىدۇ. نېمە ئۈچۈن بىزگە ئوخشىمايسەن؟ نېمىشقا بىزنىڭ تىلىمىزغا ئوخشىمايسەن؟ سېنىڭ ھېچ يېرىڭ بىزگە تۇتمىسا، ئوخشىمىسا، بۇ يەنە سەن قانداق؟ شۇڭا خىتايدا ھېچقانداق ئەخلاق، ۋىجدان، نومۇس دېگەن نەرسە ئەڭ پەس. دۇنيادا بۇنى ئادەم قاتارىغا ساناشقا بولمايدۇ دېيىشىمىزگە سەۋەب شۇ. قاراپ تۇرۇپ، ھەي، سەن نورمالدا ئەقىل، ۋىجدان بولىدىغان بولسا نېمە دەيسەن؟ ما يەردىكى يەرلىك خەلق تارىختىن بېرى ياشاپ كەلگەن. بىزچۇ مىيەگە كېيىن كېلىۋاتىمىز يا گۈللەندۈرىمىز. ماندا شەكىلدە ھېلىقى بىزگە دېگەن ساختا سۆزۈڭنى دېسەڭمۇ بولىدىغان گەپ يا. سەن ئادەم بولىدىغان بولساڭ. بىز شۇڭا دېدۇقكى، ئەگەر سېنىڭ ئاشۇ گېپىڭ راستچىل بولىدىغان بولساق، ھەممەيلەن كەلگەن يېرىمىزگە كېتىلى دېمەكچى. بىزنىڭمۇ كەلگەن يېرىمىزنى ئىسپاتلا. بىزمۇ سېنىڭ كەلگەن يېرىڭنى ئىسپاتلايلى. كەلگەن يېرىمىزگە كەتسەك، مۇشۇ خاپىلىق، تۇپراقچۇ، تەكلىماكان قالسۇن. قاغا قۇزغۇنغا. بىزمۇ چىقىپ كەتتى، سەنمۇ چىقىپ كەت. خاپىلىق شۇ. دەپ بەرمەمسەن بىزنىڭ كەلگەن يېرىمىزنى؟ ئېنىقى مۇشۇ كۆتۈردى ئەمدى. ئېنىقى مۇشۇ تاڭلايدۇ. ئۇنداق بولسا، بىز شەرقىي تۈركىستانلىق دېگەن ئادەمنى نېمىشقا سولايسىز ئۇنداق بولسا؟ بۇ تۇپراق سېنىڭ تۇرسا. مەن بېرىپ، كۇلىغا بېرىپ، مەن مىشەلىك، كۇلىلىق دېسەم، سەن قانداق قىلىسەن؟ خىتايدا مىس قوپۇپ، قوڭامغا تەپكەنچە تېپىپ، ماڭا ۋاگوي، يۇرتۇڭغا كەتچۇغۇ. ھە؟ ئاتالمىش دېگەن شىنجاڭ دېگەن يەر دېسە، ئەنە جازالىمايسەن. بىز ئاپىرىپ، مەن مىيەلىك دېسە، ھە، گۇي، سەن قانداق بولۇپ بۇ يەرلىك بولىسەن، ماڭا گۇي دېسە، ئەچىرىپ مانا ئەكسىلئىنقىلابچى دەپ سولايسەن. تېررورىست دەپ سولايسەن. بىز ھەم سېنىڭ يۇرتۇڭغا بېرىپچۇ، بىز نېمە دېيەلمەيمىز؟ ئۇ مۇمكىن ئەمەس، بىزنى بېسىم ئىشلەپ، كۇلىنى مېنىڭكى دەۋالغىن دېسەڭمۇ دېمەيمىز بىز. بىزنىڭ ۋىجدانىمىزغا، ئەخلاقىمىزغا، ئىنسانلىق غۇرۇرىمىزغا، تەبىئىتىمىزگە تامامەن خىلاپ ئۇ. بۇ ساڭا ئوخشاش خەقنىڭكىنى مېنىڭ دەيدىغانغا ساڭا ئوخشاش پەس، ئەقىلسىز، ۋىجدانسىز، ئىنسانلىقتىن نېسىۋىسىنى ئالمىغان ساڭا ئوخشاش مەخلۇقنىڭ دەيدىغان گەپ ئەمدى بۇ. تۈركلەر مۇشۇ يەردە ياشايدۇ. بىز ئورتا ئاسىيادىن كەلگەن دەپ ياشايدۇ. بۇنىڭ شانى، شەۋكىتى، ئىززىتى دۇنيادا بار. سەن مەن كۇلىدىن كەلدىم دەپ ياشىساڭ، ئىززىتىڭ بولامدۇ؟ بۇ يەردە مەن بارتىم دېسە، ھەممە ئادەم بىلسە، سەن مۇشۇ 50 يىلنىڭ مابەينىدە، 60 يىلنىڭ مابەينىدە شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىپ كىرگەندىن كېيىن، خىتاي كۆچمەنلىرىنى يۆتكەپ ئەكېلىپ، بۇ يەردە مېنىڭ دەۋاتقانلىقىڭنى پۈتكۈل دۇنيا بىلسە، يەنە مۇشۇنىڭدىن نومۇس قىلماي، ھېچبىر تارتىنماي، بۇ خەلقئارا نېمىدە؟ دېمەك يوق، مېنىڭكى دەيسەن. مۇشۇنىڭ مۇشۇ نەرسىنى ئويدۇرۇپ تېپىش ئۈچۈنچۇ، خىتاينىڭ كونا خەيلىرىنى كۆمۈپ قويۇپ، خىتاينىڭ ئاشۇ موكىنەينى خىتاينىچۇ جاڭگالغا كۆمۈپ قويۇپ، ئېنىڭدىن كېيىن تېتىپ ئېچىقىپ، ماۋۇ جاڭگالدا ئۆلۈپ قالغان خىتاي، بىز بۇرۇندىن تارتىپ مۇشۇ يەرگە كەلگەنتۇق دەپ مۇشۇنچىۋالا ساختا تارىخ ياسايسىز. ساختا ئارخېئولوگ ياسايسىز، ئىشلەپچىقىرىسىز. ۋاي، سەندىن ۋىجدان بارمۇ، ھەي؟ بىز كۇلىدا ئۆلۈپ قالغان نۇرغۇن ئۇيغۇر بار. ئۇ يەرگە بېرىپ ئۆلۈپ قالغانلىقى ئۈچۈن بۇ كۇلىلىق دېمەيمىزكى. سەن قانداق ۋىجدانسىز قالغاندۇ؟ ۋىجدانسىز دېگەن سۆزنى جىق ئىشلەتتى دەپ، ما ئاڭلىغۇچىلار ئىشىڭلىپ چۈشۈپ قالمىسا. بۇ خىتاي بۇ يەرگە كېلىپ، ئۆلۈپ قالغان خىتاينى تېپىپ مېنىڭكى دەمسەن. ۋاي، بىز سەن بىلەن قوشنا تۇرساق، چېگرىمىز بىر تۇرسا، زادى تارىختىن بېرى سېنىڭ بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدا باردى كېلىشى بار نەرسە. بىز ئۇنى ئىنكار قىلماقچى ئەمەس. ئۇ باكادا باكا كەشىپ بولغان يىپەك يولى ئەمەس ئۇ. ئۇ يولدا كېتىپ بېرىپ ئۆلۈپ قالىدۇ، بىزدىن ئۆلۈپ قالغان، سەندىن ئۆلۈپ قالغان تۈركىستانغا كېلىپ. تۈركىستان خەلقى كۇلىدا ئۆلۈپ قالغان ئېنىقلىق بىلەن ھېچكىمنىڭ يۈزى توۋلاپ قالمايدىكۇ. مۇشۇ نەرسىنىڭ ئەمدى بارساڭ ئۇ ئەسكى خىتاينىڭ ئۆلۈكىنى تېپ، بۇ مېنىڭ دېگۈزۈۋاتقان ئامىل نېمە زادى؟ بۇنىڭ ئارقىسىدا نېمە بار دېسەك، شەرقىي تۈركىستان تۇپرىقى خىتاينىڭ ئەمەسلىكىگە دالالەت قىلىدۇ، دەلىل بولىدۇ. بولمىسا كۈچەشنىڭ ھاجىتى يوق. بىز كۈچىمىزدۇق يا بۇنى. بىزمۇ كۇلىغا بېرىپ ئۆلۈپ قالغان ئالتە ئۇيغۇرنى تېپىپ، قازاق قىرغىزنى تېپىپ، ھە، بۇ كۇلىنىڭ ئەمەس، بىزنىڭكى دېسەك بولمايدىكى. بۇ نورمال ئىنسانچىلىقتا بار نەرسە ئۇ. ئۇ تۇپراق، ئۇ جۇغراپىيە خىتاينىڭ ئەمەس. خىتاينىڭ ئەۋلادىنىڭمۇ ئەمەس ئۇ. شەرقىي تۈركىستاندا تارىختىن بېرى ياشاپ كەلگەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى. بۇنىڭغا قارىتا سوئاللار بارمۇ يەنە؟ باباي، باشتا قازاق، قىرغىز، ئۆزبەكمۇ بولمايدۇ دەپ شۇنداق. ھە؟ دەپ قالدى. قازاق، قىرغىز، ئۆزبەكمۇ بولمايدۇ دەپ. نەگە بولمايدۇ؟ مەسىلەن، بۇ خىتاي بولالمايدۇ شۇ. ھە، خىتاي بولمايدۇ. ھە، خىتاي بولالمايدۇ. قازاق، قىرغىز، كۇلىلىق بولمايدۇ. كۇلىلىق قازاق، قىرغىز. ھە. كۇلىلىق خىتاي، قازاق، قىرغىز، ئۆزبەك، تاتار بولالمايدۇ، تاجىك بولالمايدۇ دېمەكچى. ھېچقايسىمىز بىر-بىرىمىزنىڭ چىرايىمىز، ھېچنېمىز ئوخشىمايدۇ ئەمدى. مۇيندا تۇرۇقلۇق بۇ خىتاي، ھە، شۇنداق، بىزگە زوراۋانلىق قىلىپ، ئۇ ئۆزىنىڭچۇ ساختا تارىخنى، ساختا ئارخېئولوگ ياساپ، تېپىپ چىقىپ، بۇ يەرنى شەرقىي تۈركىستان خەلقىنى، شەرقىي تۈركىستان جۇغراپىيىسىنى مېنىڭ قىلماقچى بۇ يەردە. بىز بۇنىڭ دەل ئەكسى تارىخ. ئۇنداق بولسا تۇرغۇن ئالماسنىڭ ئەسىرىنى. ئاي، خىتاي تارىخچىلىرى يازغان شەكىلدىكى نەرسىنى مۇنداق يازغان دېسە ئۇنىمىدىڭ سەن. تۇرغۇن ئالماسنىڭ ئەسىرىگە. ھونلار دېگەن ئەسىردە. ئاي، ھەممىنى خىتاي تارىخچىلىرىدىن ئالغانلىقىنى دەپ بەرسە ئۇنىماي تۇرۇپ، كىتابنى چەكلىدىڭ. بۇ نەرسە نى، سېنى قورقۇتۇۋاتقان، سېنى ئەنسىرىتىۋاتقان نەرسە نېمە؟ بىر مىللەتنىڭ تىلى، يېزىقى بولمىسا نېمە بولدى ئەمدى؟ بۇ مىللەتنىڭ تىلى، يېزىقىنى ئۆزگەرتسەڭ، مەدەنىيىتىنى ئۆزگەرتسەڭ، كىتابلىرى بىلەن ئۆزگەرتسەڭ، بۇ قانداق قىلماقچىسەن؟ دۇنياغا دەيسەنكى، ھەممە 56 مىللەت بىلەن باراۋەر ياشاۋاتىمىز. ۋاي ساختىپەز خىتاي. ھېچقانداق ۋىجدانىڭ يوق سېنىڭ، ھېچقانداق ئەقىل، نەقەدەر پەسلىكىڭ. بىر مىللەتنى يوقىتىۋېتىپ، ئېنىڭدىن كېيىن سەن ئۆزۈڭنىڭچۇ ئاشۇنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلىماقچىمىسەن؟ سەندە ئىنسانچىلىقتىن ئىبارەت ئالچىلىق دېسەڭ بولسا، بۇلار تېخى بۇمۇ ياشىسۇن، بىزمۇ ياشىسۇن، بىزمۇ ياشايلى. بىزنى خىتاي بولاپ ياشاشقا ئۇرۇنما، ئەمما شەرقىي تۈركىستانلىقچۇ بىر مۇسۇلمان تۈرك بولاپ ياشاشقا يول قويمايمىز دەيدۇ ئەمدى. ئۇنداق ۋاقىتتىكى سەندىكى توغرىلىق چۈشەنچىسى، ھەممە مىللەت باراۋەر ياشايدۇ دېگەندىكى بۇ چۈشەنچەڭ قانۇنۇڭ ئاتالمىش سېنىڭ قانۇن، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى قانۇنى، جۇڭخۇا خەلق جىنايى ئىشلار قانۇنى دەۋاتقان بىر مۇنچە قانۇنى بار. ئەگەرلىك ئاپتونومىيە قانۇنى دېگەنلىرىڭنىڭ نېسى قالدى ئەمدى؟ ئاپتونومىيە قانۇنى دېگەن نەرسىدە ئاپتونومىيەنىڭچۇ؟ ئاپتونوم رايوننىڭچۇ، ئاتالمىش ئاپتونوم رايوننىڭچۇ؟ شۇجى رەئىسلەر بىلمەيدۇ ئەمدى. ئەنە ئۇقمايدۇ ئۇلار. مۇشۇ دەرىجىدە بىر مىللەتنى ئەخمەق قىلىۋاتىدۇ بۇ. بولمىسا مەن ئاشۇ، ھە، قايدا، بۇ قانداق بولاپ بۇ يەردە سەن قەشقەرلىك، خوتەنلىك، ما مەھەللىك، دۆلەتۋاغلىق، شامالۋاغلىق گەپنى دېيەلمەي تۇرۇپ مەن مۇشۇ يەرلىك دېگىنىنى. بۇ تىلىنىمۇ ئۇقمىساڭ، يېزىقىنىمۇ ئۇقمىساڭ، ئۆرپ-ئادىتىنىمۇ ئۇقماي تۇرۇپ بۇ مىللەتكە تەۋە بولامسەن؟ مۇشۇ يەرلىك بولامسەن؟ بۇنىڭغا نېمە دارى؟ تاياقتىن باشقا نەرسە دارى ئەمەس. بۇ تاياق ئالالمايدۇ قولىغا دەيدۇ خىتاي ئەمدى. تاياقنى بىز بېرىمىز، بۇلا تاياقنى يەپ خوش دەپ تۇرىدۇ. بۇلا داۋاملىق تاياقنى يەپ تۇرۇپ، بىزنى ئوبدانتى دەيدۇ، دەيدۇ. ئوبدان دېسە بولدى دەيدۇ. ئاي، ئىككى مىللەت ئايرىلالمايمىز دەيدۇ ئەمدى. ۋاي، نېمىشقا ئايرىلالمايمىز دېگەن زاماندا ئانىغا مۇشت تەڭلەيدۇ. بۇلار ئىلمىي گەپ ماۋۇ. سەن بىلەن نېمىشقا ئايرىلالمايمىز؟ يا بىز تۇغقان بولمىساق، يا قۇدا-باجى بولمىساق. بۇ نېمىشقا ئايرىلالمايمىز؟ بۇ نېمىش؟ بۇ ئۆزۈڭ بۇ سۆزنى چىقىرىپ قالدىڭ يا دېسەك، مۇشت تەڭلەيدىغان گەپ يا. بۇنىڭغا ئىلمىي جاۋاب بەرمەيدۇ. بۇنى تەمىنلىگۈدەك، بۇ سوئالغا جاۋاب بەرگۈدەك ئىلمىي ئەھۋالى يوق. بىز ئەنە سۈرۈشتە قىلغۇدەك ئەھۋالىمىز تېخى يوق. مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى بىلەن بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنى گوللاپ ئالداۋاتىدۇ. بوزەك قىلىنىۋاتىدۇ. ئاي، قايتا-قايتا تۈرمىداشنى تەھلىل قىلدىم. ۋاي، نېمىشقا ئايرىلالمايمىز سەن بىلەن؟ دېسەكلا ئۇرۇشىدۇ، مۇشت تەڭلەيدۇ ئەمدى. سەن بىلەن دوست دېسەك بولىدۇ. ۋە بۇ دوستنى قانداق مۇشت تەڭلە، بۇ مۇشت تەڭلىگەن ئادەمنى دوست ھېچكىم دېمەيدۇ ئەمدى. مېلىنى ئېلىۋالغان، ئۆيىنى چېقىۋەتكەن، ئۇنىڭ تىلى دىنىنى يوق قىلغان، يەر ئاستى ئۈستى بايلىقىنى ئوغرىلاپ ئېچىپ كەتكەن قاراقچىنى قانداۋۇلاپ بۇ مىللەت دوست دەيدۇ ئەمدى. ئاشۇنىڭ ھەممىنى ئېلىۋېلىپ تۇرۇپ، يەنە بىز دوست، سەن مېنى دوست دېسەڭ بولدى دەيدۇ. بۇ دوستلۇقنى تاڭىدۇ ئەمدى بىزگە. ۋە سېنىڭ دوستلۇقۇڭ ئىنسانىيەتكە لازىم ئەمەسكى. بىزگە تېخىمۇ لازىمى يوق. نېمە ئۈچۈن سەن بۇ دوستلۇقتىن ئىبارەت بۇ گەۋھەردەك بىر نەرسىنى سەن بىزگە تاڭىدىغان بولۇپ قالدىڭ؟ بۇ باشقا ئادەمگە تاڭساڭ بولماسمۇ؟ باشقا دوست تېپىلمىدىمۇ بىزدىن باشقا؟ شۇنداقمۇ يا؟ بىر شەرقىي تۈركىستان خەلقىدىن باشقا بىر ئادەمنى دوست تۇتساڭ، شۇنى دوست دەپ دوستلۇقۇڭنى شۇنىڭغا يەتكۈزسەڭ بولماسمۇ؟ بىزگە نېمە بۇ دوستلۇقنى تاڭىسەن؟ بۇ دوستلۇقۇڭنى ئىستىمەيمىز بىز. بىز دوستلۇقۇڭنى ئەمەس، دۈشمەنلىكىڭدىن تويدۇق بىز. دات! سېنىڭ دۈشمەنلىكىڭگىمۇ ھۆ، دوستلۇقۇڭغىمۇ ھۆ. دوستلۇقۇڭغىمۇ لەنەت بولسۇن، دۈشمەنلىكىڭگىمۇ لەنەت بولسۇن. يەر شارىدىن بىر يوقالغىن سەن. شەرقىي تۈركىستاندىن يوقالغىن. سېنى شەرقىي تۈركىستاندا كۆرگەن كۆزمۇچۇ لەنەت ئوقۇيدۇ ئەمدى. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ يېزىقى، تىلىقىنى ئۆگىنىش ئەمەس. بۈگۈن نېمانچىۋالا خىتاينى مۇشۇنداق قىلىدىغاندۇ دەيدۇ. ھەي! بىر ئادەمگە بولغان مۇھەببىتىڭ ۋە نەپرەت ئاشكارىلانمىسا، بېكىتىلمىسە، ئېنىڭ تۇتىدىغان مۇئامىلەڭ، پوزىتسىيەڭ، ھەرىكەت بەلگىلەنمەيدۇ. خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەنگە بولغان نەپرىتىڭ ئەڭ كۈچلۈك دەرىجىدە شۇ شەكىللەنمەيدىكەن، خىتايغا بولغان شۇ ھەرىكىتىڭ شەكىللەنمەيدۇ. بۇ مەنادا بىز قانداق قىلىۋاتىمىز دېگەن چاغىمىزدا، خىتايغا بولغان ئەڭ ئەشەددىي، ئەڭ يۇقىرى دەرىجىدىكى يۈكسەك سەۋىيەدىكى شۇ نەپرەتنى شۇ شەرقىي تۈركىستان خەلقى شەكىللەندۈرۈشى لازىم. ئەڭ ئەدناسى خىتايغا قارىتا بىزنىڭ قولىمىزدىن نېمە ئىش كېلىدۇ؟ بەزەن قېرىنداشلار بىزنىڭ سۆزلىرىمىزنى ئاڭلاپ نېمە دەپتۇ؟ بىزنىڭ قولىمىزدا ئىش كەلمەس. سەندە ئىش كەلسۇن دېمەكچى ئەمەس ھازىر. ئىدىيەڭدە مۇشۇ دۈشمەننى تونۇپ قويسەن. كۆڭلۈڭدە تونۇپ قويسەن. زامان ۋە ماكانى كەلگەن چاغىڭىزدا بۇ نەرسىنىچۇ، بۇ نەپرەتنىچۇ ئىسپاتلايسەن. بۈگۈن قىلىدىغان ئىشىڭ نېمە؟ خىتاينى ئەڭ ئەشەددىي دۈشمەن بۇ. نېمە ئۈچۈن؟ ئاللانىڭ ۋە پەيغەمبەرنىڭ، كىتابنىڭ ۋە مۇسۇلمانچىلىقنىڭ ۋە تۈرك خەلقىنىڭ، تۈركىي مىللەتلەرنىڭ ۋە ئىنسانلىقنىڭ، پۈتكۈل ھاياتلىقنىڭ، جانلىقنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى دەپ تونۇش بىلەن بىرگە، خىتاينىڭ يېنىدىن ئۆتكەن چاغدا ئاللانىڭ لەنىتى بولسۇن دەپ يۈزىگە تۈكۈردۈم دەپ يەرگە بىر قېتىم تۈكۈرۈپ قويۇپ ئۆتۈپ كېتىشىمىز لازىم. بىز نەپرىتىمىزنى، كۈنلۈك خىتايغا بولغان نەپرىتىمىزنىچۇ مۇنداق ئىسپاتلىساق بولىدۇ. ئەڭ ئاددىي مىسال. يول خىتاينىڭ يېنىدىن ئۆتكەن چاغىڭىزدا مۇشۇ گۇينىڭ يۈزىگە بىرنى تۈكۈرۈپ قوياي دەپ، قىق دەپ، ئاندىن تۈفى دەپ يەرگە تۈكۈرۈپ ئېتىپ، يۈزىگە تۈكۈرگەن جۇغۇرۇپ ئېچىرىپ سولاپ قويدى ئەمدى ئۇ. مۇشۇنداق بىر نەپرەتنى شەكىللەندۈرۈپ تۇرساق، ئاللا تائالانىڭچۇ، ھە؟ نۇسرىتى يېقىنلىشىپ، زامانى ۋە ماكانى كەلگەن چاغىڭىزدا خىتاينى شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىشتىچۇ، بۇنىڭ كاتتا، يۈكسەك رولى بولىدۇ. بىز بۇ مەنادىن شۇڭىچۇ مۇشۇنى دەۋاتىمىز. بولمىسا نورمالدا ئەمدى. ھەي، بۇ خىتاي، بۇ سەن، بۇ نېمانچە بىز دېسەكمۇ، ئەمدى بۇ بىر ئىلمىي ئادەم بولسا، ئەمدى بىر قايلا، بۇ سەن بىلەن ماقۇل بىرگە ياشىساقمۇ ياشايلى. ئەمما مۇشۇنداق مۇنداق قىلىپ تۇرۇپ سەن بىلەن قانداق ياشايمىز دېسەك، ئېنىڭغىمۇ يول قويمايدۇ ئەمدى. سەن ئۇرساڭ، تىللىساڭ، ھاقارەتلىسەڭ، خورلىساڭ دەپ، ئەڭ سەزگۈر نۇقتاڭ بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق قىزنى كولىغا ئەچىرىپ كېتىشتىن ئىبارەت. بۇنىڭغا چىداپ تۇرۇشقا قەتئىي بولمايدىغانچۇ خىتاينىڭ جىنايىتى بۇ. مانى خەلقىمىزچۇ نورمال بىزگە مەدەنىيەت ئۆگەتمەكچى دەپ چۈشىنىدۇ يا. مۇنداق قىلىپ قويدى ئەمدى. شۇڭا بىز مۇشۇ نەرسىلەرنى ھەممىنى داۋاملىق چۈشەندۈرۈپ، بىر مىللەتنىڭ بۈگۈنكى ئۆزىنىڭ دۇچ كەلگەن قۇللۇقتىكى، ئاسارەتتىكى ئەھۋالىدىن قۇتۇلۇشنىڭ ئالدىنقى شەرتى شۇ مىللەت ئۆزىچۇ قوزغىلىشى لازىم. ئېنىڭدىن كېيىن ما دۇنيادا ئىنسانلىقتىن نېسىۋىسىنى ئالغانلار ئاندىن، ھە، ما بولمىدى ما ئىشەڭ دەپ ئېنىڭدىن كېيىن ئولتۇرىدۇ. ئۆزى ئۈچۈن شۈك تۇغان ئادەمنىڭ قېشىغا چىقىپ، ھە، خەق دۇنيا ئارىلىشىپ، ئەنە ئەزمە، مانداق قىلما، ئەنە قىلما، بۇنى قىلما دېمەيدىكى. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقى بۇ دۈشمەننىڭ دۈشمەن ئىكەنلىكىنى تونۇغاندىن كېيىن، ئەڭ ئەقەللىسى مەن دېگەندەك شۇ، مەنىۋى جەھەتتىن ئەمەلىي قىلالايدىغان ئىش شۇ، خىتاينىڭ يۈزىگە تۈكۈردۈم دەپ يەرگە تۈكۈرۈپ قويۇپ كېتىشنىڭ ئۆزىمۇ شۇ. بىر قارشىلىق. ھە، بىر قارشىلىق. ئەگەر بۇ نەرسىنى شەكىللەندۈرمەي، ساڭا بۈگۈن ئۇنىڭ دۈشمەنلىكىنى بىر مۇنچە تونۇساق، تونۇمىساڭ قانداق قىلىمىز ئەمدى؟ ئۆز نۆۋىتى كەلسىمۇ؟ مەسىلە بۇ. مېنىڭ گېپىم مۇشۇ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى، ئىنشائاللا. يەنە يېڭى بىر پروگراممىمىزدا يەنە شۇ ئابدۇقادىر ياپچان ئاكىمىز بىلەن يەنە باشقا بىر تېمىدا سۆھبەتلىشىمىز. ئىنشائاللا، كېلەر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.